Allahu Ta'ala skun beshumar hamdu sana nim sid hamd wa sana bayan karun prat kun ni khaira sandar barakatuk ba'is shu Allahu Ta'ala nawazin aise barakat se tat khaira sandar ye kin sath mein aise ata kor be yesu sani khatr dushmani duniyan andar khair shazanan Allahu Ta'ala kirin aspan ni fazl o karm sitan su khair ata Muhammadur Rasulullah sallallahu alayhi wa sallam an bedesin be shumar durud o salam timan per durud o salam guzarun ti shu akh azim ta akh barakat wajin ibadat yat ibadatas mehnat wari ahkam cha مگر مزور تا اجر و ثواب شو سٹھا بے شمار اللہ تعالی تھوین ہمیشہ سانی زبان تر تم سنجو حمد و سنا و بعد رسول کائنات صلی اللہ علیہ وسلم پر درود و سلام سچ بے کرن ایسا اللہ تعالی ام کس فضیلت اس ام کس اجر اس تا ثواب اس امیدوار موسمی حالات ہم چھے آت متعلق اس بازی دعا کران جمعہ کس موقع پیٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معروف حدیث مبارک یتمز اکیس جمعہ پیٹ ہندی من سوال آو کرن خوشک سالی ہوند ام پت آو استدعا کرن کی تو کریو حس دعا دعا کروک اللہم آگسنا یعنی اے اللہ اس کر سہرا تا اللہ تعالی ہن کر پن فضل و کرم سچ تا زمان سندر سا سرزمین صحابہ کرامن ہن سہرا مگر دوئیم اس جمعہ سبیٹھن چھ سائل دپن حلکت الاموال وانقطعت السبل مال ہز گئی حلاک وَتَحَزْ حَنِ يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ ادیش دعا کرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم حوالینا ولا علینا اللہم صیبا نافعا اللہم صیبا نافعا یعنی اے اللہ ایسی تراؤ بارش مگر سو ایس انسانی خطر نفع بخش رب العالمین بنامین یت از کس باران اس تسانی خطر نفع بخش عبد فرمو کروک دعا دعا سندر کروک بیان کہ اے اللہ اللہم حوالینا ولا علینا یل ون بارش انس کسرت گئی استدعا کروک رب سنجس بارگاہ اندر کہ ربا وانتراو دور دور بارش اس پیٹھن ما بارسا دیش ایسی تعلیم دیوان کہ اس کرو ربا سکنتن التجا استدعا کہ ربا ایسی سار نی دی یت امت از دی مزر باران نشن نجا ربا یکین سا آتن در خر چو ایس نواز تیمی سو یکین سا آتن در شر چو ایس دی تیم نشن نجا بے تمام مسلمان جس مال و جانس کر پانن حفاظ سون یوزن سلسل کلام چھو سوش ہجرت اس متعلق ہجرت چھو اخ بربر تا اہم ترین باب باب او اندر یمزن تعلق شتاوان سیرت طیبہ حسوچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہنس آت ہجرت اس اندر چھے جمل پوٹ ویٹ پوٹ پوٹ سانی خطر واریہ عبرت نصیحت آت اندر چھو سانی خطر اک بڑ بار درس سگو سانی و اصلاف کرامو رحمت اللہ تعالی رحم اجمعین تیمو کت پوٹن چھے یخ دین مبین اس خطر عظیم قربانی دیسماس یہ لفظ چھے اس یوں ہی وانا مگر تفصیلن چھے اس آسان امی زان کری شمنا قربانی تو بس مگر یہ ہجرت واقعہ چھو
سانن یمن اسلافن ہندن قربانین ہند اک بوڑ بار مجموع اتا اک بوڑ بار نمون تا اگر اک انسان تحقیقی طور بے پت گہرائی ہندس اندازس منس ات ہجرت کس واقعہ اس مطالعہ کری تمس خاطر چھو اسلافن ہند یا دینس خاطر تلنا آمت مشکلات سمجھنس اندر آت واقعہ سندر سیٹھا سامان برحال دعا کرو یہ کہ اللہ تعالی کرن تمن سانن اسلافن ہس سری قدو کاوش قبول بے کرن اللہ تعالی تہن مزید مقامات بلند بے دین اسے اللہ تعالی تہنز عظمت زاننک توفیق بے یس تمن سوچ ایمانی وابستگی عملی وابستگی گچ آسن اکس مسلمانس اللہ تعالی دین اسے تم ایمانی عملی وابستگی ہن توفیق بے تھوین اللہ تعالی سن دل ہمیشہ محفوظ کین قدورت نشان تات مبارک جماعت سوچ یت پر کی واریہ بد نصیب تات اندر گئی مبتلا بکرن اللہ تعالی سانن زبانن تھی تہندس شانس اندر ادنا گستاخی کرن نشان حفاظت بہتون اللہ تعالی ہمیشہ ایسے تہندن ہندن فضائل تو مناقب سے تہندس بیانس پیٹھ ات ابارس اندر یمزن گمراہ گئی واتی ڈل اللہ تعالی دین تہنز واتی نشان سارنی نجات آیات بینات آئی شروع اس اندر پرن تو بروٹ کن تھن اس پکو اس تر فکر پانے ات کیا شو سنس ازکس یزن یہ کڑی چھ امی ہجرت کے مضمون چ ات سکن واٹ مگر گوڑ وچھو یم آیات بینات سورۃ الزمر 53 پیٹھ 55 ہس تامت آیات یمزن مشہور آیات چھ الحمدللہ یمن اندر اللہ تعالی فرماوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قول تو فرمائی وحز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عبادی اے میانو بندو یعنی اللہ تعالی چوتا ہی فرماوان کہ اے میانو بندو مراد چھن یہ کہ تو فرمائی وحز اے میانو بندو یعنی یمزن چھتو ہنی بند نعوذ باللہ ات کور تمو وضاحت کہ لا تترونی کما اطرت النصارى عیسی ابن مریم یمو دب عیسی ابن مریم چھو سالس و سلاسہ نعوذ باللہ تریو خدایو مز اک خدای ربن فرمو لقد کفر الذین قالوا ان اللہ سالس و سلاسہ بے شک یقیناً بنی تم کافر یمو دب عیسی علیہ الصلوۃ والسلام چتریو مز اک خدا ون یوز دبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چ یا تو تریو مز یا تو اکوئی نعوذ باللہ خدا سو چھ کافر بنانی ات سوچ سو چھ مخالفت سو کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تکیازی تموز ات متعلق فرموت لا تترونی کما اطرت النصارى عیسی ابن مریم ین میونس شان کن تعریفن اندر تو یواتی ڈلیو حد ڈلیو یت پر کی ڈل حد نصارى عیسی بن مریم علیہ الصلاۃ والسلام نس بارس مس انما انا عبد بچس محض بند مطلب ات اندر چھ الوہیتس ربوبیتس پن شانس مز تم کران انکار رب چھس نا اللہ چھس نا بچھس بند فقولو عبداللہ و رسولو تلس بروٹ پان اسو پکان بروٹ پان اسو یت خوری طرف اس کن پکان یوزن اور ین پات یوزن ام پات ین تم من پین گردنیو پیٹھن تارون فیکیو پیٹھ تارون ایسا منع قربت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اجلس فقد آزائیت یس پت آو تور گردنیو پیٹ فرموس پتھر بے پنی جائے جک تکلیف وات ناو عرض اسس بکران کہ اللہ تعالی سن ٹوٹ نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
ییلی فرماو اس مینز بارس منز دلزیو نحد یتبوٹھن کی دل نصارا عیسیٰ بن مریم علیہ السلام اندز بارس منز حد مطلب اس یہی کہ میں دبزیو رب سن پیغمبر صلی اللہ علیہ وسلم بے دبزیو میں رب سن بند اللہ تعالیٰ تیون ایسے اوٹ اعتقاد اس اب بدی یتنا سن کیا تو فرمایو حض اللہ تعالیٰ شو فرما اے میانو بندو الذین اسرفوا علی انفسهم یہ بہت زیادتی چھے کرمس پنن پانن پیٹ یعنی نافرمانی کرن سوت گنہان اندر گرگ گسن سوت یم تات اندر سیٹھا برونٹ پک لا تکنتو من رحمت اللہ اللہ تعالیٰ سنجا رحمت نشن گزیو نا امید رب ایسے بناو ہمیشہ چانی رحمت کی امید وار ایسے دی ہمیشہ نا امیدی نشن نجات نشو بروٹ عرض کرنا آمد ابلیش انسان اس گناہ کرنی ویز دپان نشو سہل سے بخشی رب یتین یل بخشی سے کیا زی بخشین مگر یل توبک وقت چو واتان تم سات چو دپان یتیز گناہ چن مغفرت گا سان وہ ہم سات تی ورگ لاوان یم سات تی ورگ لاوان گناہ ارتکاب ویزن گا چھ انسان اس رب سے جس غضب اس پیٹھن نظر آسن تاکہ سو کری پا رہے اس وان اگر سرزد گو تکیازی بند شو بشر پت گا چھ اس رب سے جس رحمت اس پیٹھ نظر آسن تاکہ سو گسن نا امید یہ شو اللہ تعالیٰ فرمان لا تکنتو من رحمت اللہ مگر چھو اللہ تعالیٰ سنجھ رحمت نشن نا امید ان اللہ یغفر الذنوب جمیعا بے شک شو اللہ تعالیٰ تمام گنہن مغفرت کرا تو وچھو قرآن کریم سندر چھو ون آمد ان الشرک لظلم عظیم شرک شو بے شک بڑ ظلم حدیث مبارک سندر آو الا انبئکم بی اکبر الکبائر بکرونا تو ہی بیان بدیونا تو ہی خبر بڑے و گناہ وندر ساری خود بڑی گناہ ہوچ پتہ لی ساری خود آغاز سندر بیان کرو فرموخ الاشراک باللہ یعنی اللہ تعالیٰ سے شرک کرن تمام بڑے و گناہ وندر ساری خود بڑ گناہ ون اگر کونس انسان ساسس وریس آسی شرک کرمت پتہ اگر امس انسان اس آخ لحظہ گسی حقیقی توبک نصیب پت کری رب اس برونٹ کنیتن سر تسلیم خام رب کرم اقرار چنس توحید است وحدانیت است کرم انکار تمام قسم کن شرکیاتن تو معبودانی باطل کس آخ دینک فہمی دی انسان دبی من سنسار اس نتشی نا یتن ورین شرک کرم چگسی نمواب نعوذ باللہ کس حکی وینی وانی لی آت مغفرت حقی غیسی یس رب فرماوان چوکی ان اللہ لا یغفر ان یشرک بی رب بخشن شرکس سو مطلب گو یس توب ورائی شرکس پیٹھن ماری وانی تامت زن تعلق شو کہ آخ انسان لی شرکس تے اگر توب دنیا سندر کرے پتہ استن تیم وری واد ات شرکس پیٹھ گزوری مجھ اللہ تعالی کرس رحم سو کرس مغفرت رب یا جماعت اس کر مغفرت رب سانن والدینن کر مغفر سانن اساتذہ کرامن کر مغفر اس لئے یہ رب فرما ان اللہ یغفر الذنوب جمیعا ایک تی کیا جی برونٹ کن کرنا وضاحت کیا جی انہو هو الغفور الرحیم بوڑ مغفرت کرن بول بوڑ رحم کرن بول چسو حضرت اللہ جل شاہ رب سانن اس حال اس پیٹھتی کر رحم وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ رجوع کریو پنیس پروردگار اس کن فرمان بردار بنیو تم سنی من قبل ان یأتیکم العذاب ان بروش کی تحی عذاب رب اس منگیو رب از دی دون جہان انہیں دیو تمام عذاب و نشن جا ثم لا تنصرون فتیل عذاب یوان چو فتیو نو تحی کانت مدد کرنا رب اس منگو رب یت امت اس دی تمام رتن مقصدن اندر کاری اتوانو نمادد واتبعو احسن ما انزل الیکم من ربکم یہ رت رت تحب کنتن
تُہندِس پروردگار سٕنٛدِ طرفہٕ نازِل چھُ گژھان تَمِچ کٔرِو پیروی مِن قبلِ اَن یَأْتِیَکُمُ الْعَذابُ بَغْتَتًا اَمہِ برونٛٹھ کہِ تۄہہِ یی اچانک عذاب وَأَنتُم لَا تَشْعُرُونَ تۄہہِ آسہِ نہٕ خبرٕے کہِ یہِ چھُ سانہِ خٲطرٕ عذاب. گوٚو یِمن آیاتن اندر چھُ اَکہِ طرفہٕ اللہ تعالیٰ أمِس گۄناہ گارس پننہِ رحمتٕچ اُمید دِوان، بٔلکہِ اللہ تعالیٰ سٕنٛدِ رحمتہٕ نِش نا اُمیٖدی نِش منع کران، دوٚیمہِ طرفہٕ چھُس حُکُم دِوان کہِ جلدی سے جلدی، فوراً سے فوراً کر ژٕ رجوع، کر ژٕ توبہٕ صادِقہ، تاکہِ ژےٚ گوٚژھُے عذاب برونٛٹھ اللہ تعالیٰ ژےٚ پٮ۪ٹھ بنُن مہربان. رب العالمین بنِن اُمتِ مُسلِمَس پٮ۪ٹھ مہربان. یِمن آیاتن ہُنٛد معنی بوٗز اَسہِ، اَمہِ پتہٕ یِمو أسۍ ہجرت کِس واقعس کُن. ہجرت کیو نقاتو اندر یِم زن صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین یِمو ہجرت کٔر مکہ مکرمہ پٮ۪ٹھ مدیٖنہ طیبہ کُن، سُہ چھُ اکھ بوٚڑ بارٕ جماعت. ہُشٲری سان ٲسِو بوزان، دیانہٕ سان، دیانہٕ سان بوٗزِو، یہِ چھِ اکھ بوٚڑ بارٕ جماعت. یِمن اندر آو پٔتمہِ مجلِسہِ اندر ابوٗ سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیٚیہِ تِہنٛدِ خاندانٕکہِ ہجرتُک تذکرٕ کران. یتھ مجلِسہِ اندر چھُ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہٕنٛدِ ہجرتُک تذکرٕ کرُن مختصر الفاظن اندر. تِم کران پننِس ہجرت کِس واقعس متعلق بیان یُس زن واریاہو سیٖرت نِگارو پننِس سیٖرتس اندر اوٚنمُت چھُ. یتھ اندر ساروی کھۄتہٕ نُمایاں سارے فہرست سیٖرت نِگار ابن ہشام رحمت اللہ علیہ، یِہٕنٛز معروف سیٖرت چھِ سیٖرت ابن ہشام. یہِ سیٖرتٕچ کِتاب چھےٚ سیٖرتس اندر اُمہات الکتبن اندر سورسن اندر شُمار کرنہٕ یِوان، یہِ چھُ بُنیاد، یہِ چھُ مرجع، یہِ چھُ مصدر. مگر یہِ سیٖرتٕچ کِتاب یۄس چھےٚ یہِ چھےٚ تحقیٖق طلب کِتاب. اَوَے کِنٮ۪تھ ؤتھۍ اَمہِ پتہٕ محقق علما یِمو زن تِمن واقعاتن تحقیٖق کوٚر یِم زن ابن ہشام رحمت اللہ علیہ اتھ پننِس سیٖرتس اندر. کینٛژھو کوٚر یہِ کِتاب مختصر یُس زن اتھ اندر تکرار اوس سُہ ترٛووُکھ، کینٛژھو کوٚر اتھ پٮ۪ٹھ تحقیٖق، تِمو کٔر ویژھناونٕچ کوٗشِش کہِ صحیح کیٛاہ چھُ صحیح کیٛاہ چھُنہٕ. بہرحال سٲنۍ کوٗشِش تہِ چھےٚ یِہے کہِ أسۍ کرہاو تِمنٕے واقعاتن ہٕنٛدِس تذکِرس پٮ۪ٹھ اِکتِفا یِم زن محقق علما آو اصوٗلِ حدیٖث کٮ۪ن یِم قواعد و ضوابطن مُطابِقن صحیح قرار دِتۍ، تِکیٛازِ تٔتھۍ چھِ اکھ سٹرنٛگتھ، اکھ قوت، اکھ مضبوٗطی اکھ، تہٕ تِمن اندر چھِ بیٚیہِ کِفایت سانہِ خٲطرٕ الحمدُاللہ. اَسہِ چھنہٕ پتہٕ زیادٕ مزیٖد واقعاتن ہٕنٛز ضروٗرت روزان کینٛہہ. أتھۍ کُن چھِ اِشارٕ کران علماء کرامن ہٕنٛز یہِ لاین کہِ فی الحدیث صحیح غنن عن الحدیث سقیم، تِم چھِ حدیثن متعلق یہِ قٲیدٕ بیان کران کہِ یُس صحیح چھُ رَٹان تٔمِس چھِ کمزور رِوایتن ہٕنٛز چھنہٕ تٔمِس کٕہٕنۍ تہِ ضروٗرت روزان، سُہ چھُ بے نیاز گژھان تِمو نِش. تی چھُ برابر یِمن واقعاتن اندر تہِ. بہرحال عمر ابن الخطاب رضی اللہ عنہ کران بیان، فرمان مےٚ کٔر تیٲری ییٚلہِ اَسہِ اِرادٕ کوٚر ہجرتُک یعنی مکہ مکرمہ پٮ۪ٹھ مدیٖنہ طیبہ کُن، أسۍ ٲسۍ ترٛےٚ نفر، یِمن اندر اکھ نفر اوس أمِس اوس ناو عیاش بن ابی ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ، دوٚیمِس شخصس اوس ناو ہشام بن عاص بن وائل السہمی، ترٛیِم اوس عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ. فرمان ییٚلہِ اَسہِ ہجرتُک پروگرام بنوو، اَسہِ دوٚپ کہِ أسۍ گژھو فلحٲنۍ جایہِ پٮ۪ٹھ جمع یتھ تنازُب ناو اوس، یہِ اوس اکھ ییٚتٮ۪تھ کُلۍ واریاہ ٲسۍ اَکہِ طٔریٖقُک اکھ لۄکُٹ مۄکُٹ جنٛگُل اکھ، أتۍنَسٕے کوٚر اَسہِ سَمنُک اِرادٕ، مگر حالات ٲسۍ یِتھۍ کہِ اَسہِ دوٚپ ایُنا لا یُس بِہو اِندہا فقط ہوبِس فلیم دِ صاحِبا، صُبحس ہسا سَمکھیٖزیو اَتھ جایہِ پٮ۪ٹھ یۄس اَسہِ مُقرر تھٲو کٔرِتھ.
مگر یاد تھیزو پانونج کیا شیم کات کران مگر یاد تھیزو یوس اسی تریو وندر یعنی عیاش تو ہشام تو عمر رضی اللہ تعالیٰ یوس اسی تریو اندر تات جای واتن واتن وول زو سمجن کسو شکروٹ موت باقی زو صاحب یم بچت نیرن تیمن فزفان ان سفر جاری تھاو یہ لائن چھ اشارہ کران تیمن حالاتن کن یمن سید واسط پیو صحابہ کرامن رضوان اللہ تعالی رحم اجمعینن آت ہجرت کس موقع پر کران بیان فرمان فأصبحت انا وعیاش عند التناذب صبح یل ووت التناذب کی جائی بیٹھن ووت اس بو بے ووت عیاش بن ابی ربیعہ امک مطلب کیا گو وحبس عنها ہشام امک مطلب گو ہشام جو فسوم دشمنن اندس نرگس اندر تم حکن ون ووت تم حکن ایسا سفر کس ہجرت کس سفر سندر ایسی تن ساد دیت فرمان وفتین ففتتن فرمان تم آیت پتن مصیبتن اندر مبتلا کرن تو تم پی مصیبتن اندر اس کرو دعا ربس کن رب یمن تکالیفن پیٹن دیتی من مقبول جماعت از دی مزید اجر عظیم دی ثوابی جزیل فرما عمر رضی اللہ تعالی عنہ اس درائی دشوی ووت اس قبا بنی عمر بن عوف آسک بستی اک اتھ یت پیٹن آز یت زمان اس مزن تی چھو باز بستین باز لوکن ہن یمزن تین دین خاندان اندر پات کن بزرگ گزرے مت آسان تمنی بزرگ ہندس ناوس پیٹن ناو آسا تا زمان اس من شاید ایت ناو باری احمیلا ات بستی او سایت اسا ناو بنی عمر بن عوف یعنی ام دسا چھ عمر بن عوف سن اولاد اپر خاندان روزا پتہ اسی آگ بڑھ بار علاقہ بنا فرماما یپر کنتن سپو دی کہ اس وقت الحمدللہ صحیح سالم مدینہ طیبہ دویمی طرف چنیرا مکہ مکرمہ بیٹھن ابو جہل بن ہشام بینیرا حارس بن ہشام یمن کود چکا سن یم چنیران عیاش بن ابی ربی آسد یعنی یزن میں ان ساتھی اوز یم چنیران امسی کنتن امسی نشواتان مدینہ طیبہ یمن درمیان اوز چونکہ پانو ان رشتہ داری قرابہ داری فرما یلی مدینہ طیبہ وچ یم آئی امس میں انی ساتھی اس نش دبھاس ان امک قد نظرت چانی ماجی چن نظر مہمس یعنی قسم کیوں موت اللہ یمس رأسہا مشتن حتی تراک کی تم سندس قلس دین سو کنگو یو تامت نسو چاو چی یو ایک طریقو سو بائی کارٹو کا آسان آک اسلوب آک یعنی کا انسان اگر وین بنحض کرن کی ہین یو تام نسو یہ کام کر تا تندر اس تم بازی ونن کی بدی من کالس کنگو یو تامت نسو یہ کام کر مطلب اسی کی بکرن کی ہندو تا یو تامت نسو یہ کام کر یہی شیچت آو ابو جہل بی حارس بن ہشام امس عیاش بن ربیع آسنش ام بات کیا گئیس بچی لی بوزان چھو میں آنی ماج چھو میں انداز ہونو تا میں مطلب گو سکیت کھئی کیا سکیت کھئی حرکات و سکنات گو تا کر معطل پنی زندگی ہن سارے مزن سرگرمی چھ وہ یہ بین آگ زندہ لاشک یہ ہوئی اس آسان آر ان نکتری کے کار دو اب کرام بیان عمر رضی اللہ تعالی عنہ فرما فرق لہا امس آو ماج ہندس اتحال اس پر انتارس اتنس کیا چھے اتنس فطرت انسانی کہ امس انسان اس پیٹھن گا سی بازے ترس غالب امس پیٹھن گا سی بازے رقت غالب یہی معامل سفد فرما عمر رضی اللہ تعالی عنہ یا عیاش عمر کیا بنا پن ساتھی اس رضی اللہ تعالی عنہ یا عیاش انہو واللہ ان یریدک القوم الا لیفتنونک عن دینک فاحذرہم اے عیاش یسی قوم چا تھانڈان چھی ین سے یو گمان گسی ام چھی چانی ماجی ہیں مخ ام چھی چا تھانڈان کہ ام کرنے چھے مصیبت اسندر مبتلا فاہدارہم
سروز یندو امو شرو نش مو بہتان ونش زی فساوان چی سے مو چال ونش ان روز ہس مگر عیاش کا جواب بنان دبا ابر ابر قسم امی میون مسئلہ چھو کہ بکر پن ماج ہن قسم پور یعنی سوچ دبا ب وچھن یہ ادکار ب پن زندگی پکناو ببرون بہاو تمس پان سلاگ کھون چون سلاگ زندگی ٹھیک پٹ گزارن تم سند قسم گس پور یہی قسم تم سند پور کرن خاطر نیرب بی کیا ولی ہونا کمال فاخذ بیشمت ایت مکہ مکرمہ اسمس کے مال تھے سو مال تے کر بہاس سو ان بپن مال واپس مگر عمر رضی اللہ تعالی عنہ فرما والله انک لتعلم انی اکثر قریش مالا اے عیاش ژے چھ معلوم کہ بہ چھس قریش او منز زن زیادہ مالدار چھ بڑ مالدار چھ دمو اندر چھس بہ آخا فلک نصف مالی ولا تذهب معهما بہ دمے سے پانون ساری مالک نصف وچھو ایمان وچھو اسلام وچھو اکس نفر سندی ہدایت چھ فکر یہ کیسا میں دولت چھ سدی مے بہ نصف بوز اکس یتھ زمانس من مطلب بعضے چھ اسہ باسان یم خیالات نعوذ باللہ بعضے باسان حکایات مگر مے بوز حال حالی پتمہ ہفتہ اکوا کیا کہ سعودی اسندر اوس اک تاجر اک امس اوس اک غیر مسلم خادم اک اک نوکر اک یہ اس امس دیواں اکثر و بیشتر اسلام اچ دعوت سمجھاواں اسلام سمجھاواں اسلام اک دو گو امس تاجرس آو یوتہ غیرت یہ دپان امس یہ سی پراپرٹی سہ بلین ٹریلین مزا یہ کیسا یہ سی پراپرٹی چھ مے بہ دمے امیک نصف سے ثہ بن مسلمان جن تات زمانس من دلیل گمس کی الحمد للہ آز تھی یت لوگ موجود یم زن یم قربانی دن خاطر تیار اس گھس تہ اعتراف آسن بی گھس دعا آسن کسر اللہ من امثالہم یعنی اللہ تعالیٰ کرن یتھن ہندس تعدادس اندر ہریر بی کرن تہذ یہ ساری کوشش قبول بی نوازن اس اللہ تعالیٰ اس تر جذبہ سہ مگر فرماوان کہ یمو کور یہ مجبور عیاش پانس سے نیرن خاطر یوت کی درا ام پتہ عمر رضی اللہ تعالیٰ عنہ امس دپان پنہ ساتھ یس عیاشس ون اگر ژے گسنوی چھ ونن میون اونٹنی تکیاز یہ ہا تیز رفتار تو یہ سفرس اندر زیادہ بہتر سوار اگر ژے کی یمن اندر مشکل باسے کان شک گئی ابو جہل تو بیم سندس ساتھیس پہ ژے ہیک یہ اونٹنی پہ سوار واپس فوراً مدینہ طیبہ وات ام پتہ نیران یہ شخص وات ابو جہل تو بیم سن ساتھی اکس جائے امس ونان کہ اس چھ یہ سن اونٹنی چھ یہ چھن صحیح پاٹھ پکان کی ابو جہل چھ امس دپان ژ کرتا اس ات اونٹنی پہ سوار ابد یلی بہان چھ ابو جہل امس ست سوار پہ یتھے ہیوان بہن وچ اونٹنی پتھر کران پس کران ات موقع پہ امس عیاشس پہ یم گسان حملہ آو ابو جہل بی ام سن ساتھی ابا چھ امس گنڈان نرے پتہ امس پکناوان قیدی بنوت مکہ مکرمہ کن یت پہ یہ گسان مشکلات اندر مبتلا یپر کن فرماوان عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان یم آیات سورۃ الزمر یم آیات سوز میں لیکھت پنس ترمس ساتھیس ہشام بن عاصس فرماوان ون چھ ہشام سند بیان فرمان یلی خط میں ووت کہ میں کیا چھ یسان یتھ اندر سمجھاون قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ فرماوان وادی اکھ مکہ مکرمہ سمس تک چھ نازی تو فرما ات وادی اندر چھس بہ گسان علیحدہ پاٹ بہان یہ پرنے یہ کیسا میں لکھت چھ سوزمت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ فرماوان چھس بہ ہیر بون دیوان نظر یہ کیا چھ پیغام یہ کیا چھ پیغام مگر میں چھن سمجھ یوان بہ چھس بہ دعا کران اللہم فہمنی ہا اے اللہ میں دی یہ سمجھنک توفیق ام بہ چھ رب یمن شرح صدر کران ام بہ فرماوان کہ اللہ تعالیٰ کور میس دلس اندر القا انما انزلت فینا وفیما کنا نقول لانفسنا گو یہ سنس بارس مزہ اس مزہ آیت کریمہ
کی یوزن اس ہجرت کس بارس من تھوڑا کون ساتو پاسو پیش گو ہشو اق جرم ما کو اس مت اس کارا مگر اللہ تعالی سن مہربانی تم فرمو لا تقنطوا من رحمت اللہ ام بچ اللہ تعالی اس امپت بی دعوت دیو یہ چھن کہ فلور موقع اس بڑے کیوں تو نیرت دروازہ گو ہجرت کو بند نہ ونت چھ موقع کریو تو ہجرت یوتامت کی فتح مکہ اس بیٹھن گو مدینہ طیبہ کن ہجرت ہو پاتے چیپٹر کلوز تو تامت روز یہ دعوت تمام مسلمانن بروٹ کن کی توہی روزو مدینہ طیبہ کن ہجرت کرو اس لئے امپر کرام بیان ہی شام کی علمی یہ آیت سمجھ آئی میں کتب چھو رب سابق سستی پہن مغفر تک وعد دیوان بے بروٹ کن تھن توبک تو رجوع حکم کرام میں کور فوراں رجوع میں توی سور یہ تامت کی بووت اس مدینہ طیبہ ام پتہ روز سر روایت یا زن سیرت چن کتابن اندر درج ہے کہ عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ درائی کعبۃ اللہ کے صحنہ سندر اتی دو کوس چھ سو ماج ہند گوبر یو سرکاب عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ ان ہجرت نشن فرما علامہ البانی رحمۃ اللہ علیہ فرماوان کہ لا یصح وفی اسنادہ مجاہیل الثلاثہ یہ روایت نسچن معتبر تکیاز اتندر چھ ترے تم شخص یمزن مجہول یعنی تہن چھن پائی تم کم تحقیق چھ اس کران یلی نفر چھ ننان پتہ تم سن حالات زندگی معیاری آسان اشی دپان چھ روایت قابل قبول وراد وارہن کتابن اندر چھ موجود سیرت چن مگر علم حدیث کے اصول مطابق چھن یہ صحیح ٹھہران کے تو ہجرت اسندر یم صحابہ کرام رسول اکرم صلی اللہ علیہ وسلم برونٹ مدینہ طیبہ کن ہجرت کرت آئی تہنز اکثریت ٹھہرے قبا اسندر بالخصوص تات بڑس وسیع علاقہ اسندر یت ناؤس عصبہ یمن اندر معقل سالم بن معقل یزن مولا ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ مولا یعنی آزاد کرد غلام یم تہ آئی ام پتہ اسی مسجد قبا اندر صحیح بخاری اندر روایت چھ یم اسی امامت کران تکیاز یم اس ساروی کھوت زیادہ قرآن زانن والن صحابن اندر شمار تو ام پتہ چھ پتہ بذات خود یزن بنفس نفیس پان ہجرت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تات اندر کیا واقعات چھ صحیح کم واقعات چھ کمزور انشاءاللہ تمن ہن سب دی آئین مجلس اندر تذکر اتنس کرو یمنی کلماتن پہ اختتام یت کنتھن اشارہ کرت کہ رب العالمین سند یم زن یم ٹوٹس نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جانسار اس کا کثر ترو نمو تمن محنتن تو جانسار ین اندر یم زن وقت حالات اس تقاض کران یا دین اس خاطر اس پز ہمیشہ تمن تہذن کوششن تو قربانی ہن تھون اعتراف بے تہند قبولیت بے بلند درجات ہند خاطر ہمیشہ روزن دعا گو بے ربس منگون کہ رب عز ہمیشہ تمن ست قلبی تو ایمانی وابستگی ہند توفیق و آخر دعوانا الحمد للہ رب العالمین.